تساں تو کچھ بھی نہ آنیا، بٹ پھر بھی میں اپنی طرفوں کوئی انہاں کی ایک سرپرائز دینا چاہنی ہاں، بٹ بہت مشکل کم آ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنے کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KB Family. اج نے ولاگ نا کرنے آں آغاز، اور اج نے ویڈیو نا ٹائٹل تے تھمب نیل سب تکی تے سمجھی گئے ہوسو کہ اج نی ویڈیو کس ریلیٹڈ ہے۔ لاسٹ ویڈیو تساں ماڑی تکی سی، میں کچھ اپنے گھر نی آرگنائزیشن کرنی پئی سی، اپنے روم نی آرگنائزیشن کرنی پئی سی۔ حالاں او اجے مکی کوئی نہیں، سو اس ویڈیو نا پارٹ 2 واسطے بھی ویٹ کرے، کیونکہ اجے بہت ساریاں چیزاں ہیاں جیہڑیاں سیٹ کرنے جوگیاں، ٹھیک ہے، وارڈروبز وغیرہ سیٹ کرنے، اور جیہڑے کچھ اس نا چیزاں، جیسے کپڑے کچھ خراب ہوئے گئے یا کوئی چھٹے ہوئے گئے، او سارا کچھ سارٹ آؤٹ کرنا ہے۔ اور اجے کم کافی پینڈنگ ہے، سلولی سلولی ہوئی جاسن انشاءاللہ۔ کچھ شاید ادوں کمپلیٹ ہون جس لے عتیق اتھے ہون، کیونکہ ظاہر سی گل ہے، او انہاں کی پھر بہتر ہوسی کہ انہاں چیزاں کتھے رکھنیاں، ٹھیک ہے۔ اور اج نی ویڈیو وچ میں جاساں شاپنگ کرنے واسطے۔ اے انٹرو میں نیکسٹ ڈے بنانی پئی آں۔ میں شاپنگ کر کری آئی سی آں جلدی جلدی، کیونکہ عیسیٰ نی طبیعت ہوئی گئی آ خراب، عیسیٰ کی شدید بخار چڑھیا وا، الٹیاں وی کلے نیاں لگیاں وا۔ سو اس ماریاں، کل تھوڑا ٹھیک سا، سو اس نے بیمار ہونے سے پہلاں میں گئی سی شاپ اچ، تے کچھ عیسیٰ واسطے نہیں، میں پہلاں آخنی سا کہ کچھ عیسیٰ واسطے چیزاں آندیاں آئیاں۔ جنوں جملہ تھوڑا چینج ہے، عتیق واسطے کچھ چیزاں آندیاں آئیاں، ٹھیک ہے۔ انہاں کی بالکل بھی نہیں پتا کہ میں انہاں واسطے کچھ چیزاں کننیاں، کیونکہ انہاں میکی سخت منع کیتا وا کہ تو ماڑے واسطے کچھ نہیں آننا۔ پر پھر بھی میں آخنی آں کہ میں انہاں واسطے کوئی، او اچھن تے انہاں واسطے ایک گفٹ ہیمپر جے میں تیار کری رکھاں، جیہڑے اس نے وچ کوئی چیزاں ہون جیہڑی میں سمجھنی آں کہ انہاں نے ضرورت واسطے ہوسن، ٹھیک ہے۔ سو انہاں کی بالکل بھی نہیں پتا۔ تے میں پہلاں ہی بانی آں کہ عتیق تساں اے ویڈیو نہ تکے، انہاں کی میں بایا بھی ہے کہ میں جیہڑی ویڈیو اپلوڈ کرساں سو بالکل بھی نہیں تکنی۔ سو میں بس ٹرسٹ کرنی ہے کہ او ماڑی ویڈیو نہیں تکنے پے۔ سو یا، سو شاپنگ کیتی ہے، او میں کچھ کلپس ریکارڈ کیتے وے، او میں تساں کی دسنی آں ہن۔ پر اس تو پہلاں اس ویڈیو کی لاسٹ تک ضرور تکے، اور جیہڑے بھی بھیناں بھرا ساڑے چینل پر نئے ہیں، چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے ہن تکی کنو تساں کل نے کلپ۔ ادھر جی نیا باسکٹ۔ سو گائز، ادھر میں شاپ وچ آئی گئی ہاں تے میکی کچھ چیزاں پسند آئیاں۔ ایک میکی ایہی ڈرائی فٹ ٹاپ پسند آئی ہے اور اے والا ہوڈی میکی بڑا ہی پسند آیا، so I'm definitely gonna get this. اور اس نال میچنگ ٹراؤزر بھی میں تکنی سیاں، بٹ پچھساں کہ عتیق کی اے سائز آوسی یا نہیں۔ ادھر میں آئی گئی ہاں شاپ وچ، جتھے میں عتیق واسطے کچھ اسینشلز لوڑنی پئی سی، ساکس وغیرہ، اور ایک ٹریک سوٹ لوڑنی سی اور ایک پیئر آف شوز انہاں واسطے میکی کننا سی۔ سو ادھر میں تکنی پئی سی اور کافی زیادہ کنفیوز بھی ہونی پئی ہاں۔ عورتاں نی شاپنگ کتنی ایزی ہونی ہے، مرداں نی شاپنگ عورت کی بہت زیادہ مشکل لگنی ہے، بیکاز ٹو می ہر چیز سیم لگنی ہے، پر ہر چیز سیم کونی ہونی۔ تھوڑا کنفیوزنگ ہے، بٹ سمجھنے والے سمجھی جانے۔ سو ادھر میں شوز تکنی پئی سی ہاں عتیق واسطے، اور یقین کرسو، ماڑی اپنی طبیعت بھی کونی کچھ خاص ٹھیک، ادھر عیسیٰ بھی ماندا ہویا وا، اس ماریاں حلیہ بھی ماڑا نہیں ٹھیک، اور ادھر my mind is all over the place. چلو انشاءاللہ کوئی نہیں، جس لے عتیق اتھا آئی رہسن پھر سارا کچھ ٹھیک ہوئی جاسی، اور انشاءاللہ بہت خوشی والے دیہاڑے اچھنے پے۔ گائز، میں سارا پھری ہاں، اپر نیچے، اپر نیچے، شوز لوڑنی ہاں میں عتیق واسطے، بٹ میکی اتنا سمجھ نہیں اچھنا کیونکہ میں فرسٹ ٹائم مرداں نال شاپنگ کرنی پئی آں۔ چلو، مینس نے شلوار قمیص نہ کنو، او پھر بھی تھوڑا ایزی ہے، پر انگلش کپڑے کننا اتنا میکی انتہائی مشکل کم لگنا۔ انہاں میکی آخیا سا تو کچھ بھی نہ آنیا، بٹ پھر بھی میں اپنی طرفوں کوئی انہاں کی ایک سرپرائز دینا چاہنی ہاں، بٹ بہت مشکل کم آ۔ میکی اے آلے شوز پسند آئے۔ ہن انہاں نا سائز منگنے آں، تکنے آں اگر سائز ہے یا انہاں وچ یا نہیں۔ سو گائز، میں چائی کنے شوز اور ادھر باسکٹ بھی نال لگی ہوئی ہے۔ اینڈ میں سوچنی ہاں کہ اور چیزاں کیا کننیاں آئیاں۔ میکی کچھ گھر پہننے واسطے ٹراؤزر چاہینے سن، او میں نیکسٹ چ آرڈر کیتے ہیں آن لائن، سو او میں کل جائی تے پک کرساں۔ میں ادھر کوئی ٹریک سوٹ وغیرہ تکی کناں، شوز وغیرہ تکی کناں۔ میکی کچھ سمجھ نہیں اچھنا پیا۔ تساں میکی کمنٹس وچ لازمی دسیا کہ میں کیڑی کیڑی چیز مس کرنی پئی آں۔ تے انشاءاللہ تھوڑے دیہاڑے ہن، پھر میں چائی کنساں۔ پلیز میکی کمنٹس وچ لازمی سجیشن دے۔ یقین کرسو، میں پورے یقین نال آخی سکنی آں کہ عتیق مارے واسطے شاپنگ کرنے اتنا سٹرگل کوئی نہیں کرنے۔ آلسو مارا پہلا ٹائم آ میں پبلک وچ اس طرح ولاگنگ کرنی پئی آں۔ شاپ کافی کوائٹ ہے، سو ادھر میں ٹو پیئر ساکس وی چائی کندے، ایک بلیک اینڈ ایک وائٹ۔ کلپس تساں تکی کندے ہوسن کہ کچھ شاپنگ نے، ٹھیک ہے۔ تے ادھر بیگ مارے کول موجود آ، تے تساں کی دسنی آ کہ میں کیڑے کیڑے شاپنگ کیتی ہے فی الحال۔ تے تساں کی میں دساں، کچھ روز پہلے میں عتیق نے ٹوائلٹریز وغیرہ وی آندے سن، تے میں آخیا چلو او وی تساں کی نال دسی چھوڑاں کہ فی الحال میں کیا کیا آندا آ۔ اور ایک آرڈر میں پلیس کیتا وا، اینڈ ماری مرضی ہے سی کہ اج میں جاساں ٹاؤن اور تساں کی وی نال کرساں تے پورا ولاگ بناساں، کیونکہ کچھ ہور چیزاں اج کننیاں آئیاں۔ پر ظاہر سی گل ہے، عیسیٰ نی طبیعت نہیں ٹھیک، سو میں گھر آں عیسیٰ نے نال۔ سو ماری سسٹر گئے وے ٹاؤن، سو انہاں کی میں آخیا کہ تساں مارا پارسل کنی اچھو۔ And then in a couple of days جس لے عیسیٰ نی طبیعت تھوڑی ٹھیک ہوئی، تے پھر جیڑیاں ایک دو چیزاں بقایا رہنیاں آئیاں، او میں جائی تے کنی اساں عیسیٰ نال، تے پھر ولاگ ادوں وی بنائی ساں۔ پر میں آخیا چلو تساں بھیناں بھرا اساں نے ولاگز نا ویٹ کرنے ہو، تے ولاگ لازمی اچھے۔ اینڈ یقین کرسو میں عیسیٰ نال اتنی بزی رہی ہاں، مارے بال تے مارے حالات پلیز ایکسکیوز کرے، کیونکہ میں ظاہر سی گل ہے جس لے بچہ ماندا ہونا ہے نا، تساں کی مطلب کوئی وی کم کرنے واسطے اپنا کوئی تساں کی ٹائم نہیں ملنا ہے۔ خاص کر جس لے بچہ ماندا ہونا ہے، پھر اس رونا ہے تے ہر ویلے لوڑنا ہے اپنی ماں کی۔ سو ادھر میں بزی رہی ہاں اور فی الحال تھوڑا کام ڈاؤن ہویا وا، تھوڑا بیٹھا سا کھیڈنا سا۔ میں آخیا چلو میں وی فٹافٹ آئی ہاں اپر، کپڑے میں کل راتی کھلیارے سن سٹینڈ اپر، او میں اپر آندا آ تے میں آخیا چلو بسترے وغیرہ ٹھیک کری جا۔ تے میں آخیا چلو ویڈیو وی تھوڑی اپنے نال کری کنی آں۔ جی گائز، چلو، میں سیٹ اپ اپنا کیمرہ کری کندا آ، تے میں آخیا چلو تساں کی میں دسنی آں کہ میں کیڑی کیڑی شاپنگ فی الحال کیتی، ٹھیک ہے۔ اور پھر بعد وچ جس لے مارا پارسل آوسی، او وی تساں کی دسی چھوڑساں کہ کیا کیا کندا آ، ٹھیک ہے۔ اور اگر تساں کول کوئی وی سجیشنز ہن کہ اور میکی کیا کننا چاہیے سا، پلیز میکی دسی سکنے ہو کمنٹس وچ، ٹھیک ہے۔ اوکے، سو فرسٹ آف آل میں پتہ نہیں کتھے گئی سی، مارکس اینڈ سپینسر ہی گئی سی یا نیکسٹ گئی سی، میرے کو نہیں یاد، پر میکی یہ جیکٹ پسند آئی سی۔ Let's check. Yes, Marks and Spencer. Marks and Spencer وچوں میکی یہ جیکٹ پسند آئی سی۔ اے بلو جیکٹ ہے اینڈ اٹس پیڈڈ۔ اور سو یا، میکی یہ جیکٹ پسند آئی سی، کافی سمارٹ ہے۔ تے شلوار قمیض نے اپر وی لائی سکنے ہو اور تساں لائی سکنے ہو انگلش کپڑے نے اپر۔ سو میکی یہ جیکٹ پسند آئی سی، سو میں اسی انسٹنٹلی اسی میں چائی کندا سی، ٹھیک ہے۔ اور باقی ادھر ٹوائلٹریز وغیرہ کندے سن میں۔ عتیق کی اوینو کریم پسند ہے، سو انہاں واسطے میں اوینو کریم کندی سی۔ So we've got some body wash, men's, ادھر شیمپو اینڈ ادھر ریزرز، ٹوتھ برش، انہاں واسطے ٹوتھ پیسٹ۔ سو ادھر انہاں واسطے ڈیوڈرنٹ دوواں قسماں نا آئی گیا۔ اور ادھر انہاں واسطے شیونگ فوم، ادھر پوسٹ شیو بام، اور ادھر ماڑیاں دو چیزاں آئی گیاں۔ سو آپے واسطے میں کندی سی نیویا سافٹ کریم اینڈ کافی اپنا ہیئر کیئر روٹین شیئر کرو، تا انشاءاللہ او وی ویڈیو شیئر کرساں نیکسٹ۔ اس لے ماڑے اپنے بالاں نے حالات ہی کوئی نہیں، کیونکہ میں اتنی زیادہ بزی ہاں۔ اور چلو جس لے تھوڑی گھٹ بزی ہوئی ہاں تے پھر میں وی اپنی جیڑی دو تین ریکویسٹ آئی میں سکن کیئر نی، میک اپ روٹین نی اینڈ ہیئر کیئر نی ویڈیو، او میں لازمی لازمی بنانی آں تساں بھیناں واسطے۔ یقین کرو، پہلاں میں اپنی صحت نہیں سی ٹھیک رہی، پھر کدے عیسیٰ ماندا ہونا رہیا، تے کدے یہ، کدے او، سو پھر بہت زیادہ بزی رہی۔ یقین کرو، ٹائم ہی نہیں، نہ آپے واسطے ٹائم، نہ کسے ہور چیزاں واسطے ٹائم۔ بٹ یا، سو سنیک پیک، یہ والا کنڈیشنر میں یوز کرنی ہے فرام ہربل ایسنس، ٹھیک ہے۔ سو انہاں چیزاں کی میں بائی چھوڑاں، نال نال صفائی کرنی جاں، کیونکہ بس ایک کلپ مڑی ختم کری، میں جاساں مڑی نیچے محمد عیسیٰ کول، اس کی تکساں، تا عیسیٰ بیچارہ پوری رات بخارا نال ستا کونی، او وی تھوڑا سرگی والے ٹائم صبح، فجر صبح، آئی تھنک کوئی 5:30، فجر صبح آئی تھنک کوئی 6:30 ہوئے سن تے ستا سی، تے مڑی 9:30 بجے جاگیا سی، تو اس نی وی سلیپ بروکن رہی ہے، تو اس کی وی ہن تھوڑا آرام آیا ہے، تے اس کی وی سواساں تاکہ اس نی ریسٹ تھوڑی پوری ہوئی جائے، ٹھیک ہے۔ تو ادھر آئی گئے عتیق نے ساکس۔ تو اے والے میں بلیک پیر، سوری، وائٹ پیر گھندا آ اور ایک بلیک پیر میں گھندا آ۔ تو انہاں وچ 10 pairs ہیں of socks each, so between them there's 20 pairs of socks. اچھا جی، ادھر انہاں واسطے پرفیوم نا گفٹ سیٹ آئی گیا۔ اے پرفیوم عتیق جس لے اساں نی نویں نویں شادی ہوئی سی، انہاں بہوں لائی سی۔ تے اے آلی سینٹ مارے مکی یاد اچھنی ہر ویلے۔ سو اے میں گفٹ سیٹ انہاں واسطے گھندا ہے۔ تے آف کورس میں آلریڈی اوپن کری چکی ہاں تے میں سمیل کرنی پئی سی۔ سو دیٹس وائی اس نی پیکیجنگ پئی ہوئی ہے۔ اٹ واز امیزنگ۔ اچھا جی، سو پھر میں سوچا کہ انہاں واسطے میں ایک ٹریک سوٹ گھنی جلاں، کیونکہ ظاہر سی گل ہے سردی ہوسی، اور میں سوچنی سی کہ جیہڑے انہاں نے کپڑے ہوسن، جس لے او آئی رہسن، اساں جاساں دوئے اکٹھیاں تے شاپنگ کری ایساں۔ او تے آف کورس اساں کرساں، کیونکہ عتیق نے سائز، پچھلے ولاگ وی تکنے سے، اساں کی پتہ سی کہ عتیق نے سائز نے کافی زیادہ ایشو بننے، کدے لینتھ نے مسئلہ بننا، کدے بازو نے مسئلہ بننا۔ سو میں آخیا چلو جیہڑی او شاپنگ ہے اساں اکٹھیاں بعد ہی کری گھنساں، پر فی الحال میں آخیا چلو اپنے اندازے اپر میں ایک گھنی جلاں۔ سو ادھر آئی گیا نائکی نی ہوڈی in this really nice khaki color. میکی کافی زیادہ یونیک لگا سی، سو اس مارے میں اے آلی ہوڈی گھندی سی۔ سو اس نی ہوڈی آئی گیا اور اس نی ٹراؤزرز the exact same khaki color. اور یا، سو اے تھوڑا گرم وی ہے، میں چلو پسند فٹ آئی گیا کہ نہیں۔ اور ایک میں ڈرائی فٹ ٹاپ گھندی سی نائک آلی، کہ میکی کافی زیادہ پسند سی۔ And I just got a Nike dry fit top. اور نال ہی میں شوز گھندے سن نائک نے، کیونکہ میں پہلاں پاکستان کھڑے سن عتیق واسطے نائک نے شوز جیہڑے او ٹور وغیرہ پر وی لانے رہے، تاں انہاں کی بہت زیادہ پسند سے، آنے سے بہت زیادہ کمفرٹیبل شوز ہے۔ میں کہا چلو میں انہاں واسطے ایک اور، سیم نہیں سا لبھی سکیا کیونکہ میں نہیں سا پتا کہ میں کہڑے اس شوز گھندے سن، بٹ اس وجہ کوئی ملنے جلنے جیہڑے کمفرٹیبل شوز ہون، انہاں واسطے میں چائی گھندے۔ سو اے آلے شوز ہن، میکی انہاں نا ناں کوئی نہیں پتا، but this is what they look like. سو اے انہاں واسطے میں شوز گھندے ہن لانے واسطے۔ سو ماڑی مرضی ہے کہ جتنیاں میں چیزاں انہاں واسطے میں گھناں، اس نا میں گفٹ ہیمپر بناں، اور جس لے ایسن تے پھر اس راتی اگر بوٹ ٹائرڈ نہ ہون، انہاں کی دیساں گفٹ ماڑے تے محمد عیسیٰ نے طرفوں۔ اجے کچھ چیزاں پینڈنگ آں، میں آرڈر کیتے وے ہن گھر پہننے واسطے لاؤنج ویئر آلے پجامز، انہاں واسطے ٹاپس گھنی آئی آں۔ ماڑی مرضی اے سی کہ کیونکہ لانگ لیگ آلے میں پجامز آرڈر کیتے سن، کیونکہ او سائز شاپس وچ نہیں ہونا سی، میکی آرڈر کرنے پے۔ سو میں سوچنی سی کہ نال او پارسل جا کے چاساں تے نال انہاں واسطے ٹاپس وی گھنی ایساں، بٹ او پھر نہیں ہوئی سکیا۔ سو چلو پارسل اج آئی جاسی تے میں دو تریاں دناں وچ جاساں ٹاؤن، چکر لاساں تے چائی آنساں ٹاپس وی انہاں واسطے۔ ادھر میں کپڑے سکھانے واسطے بائے سن سٹینڈ پر، اے اجے سکے کونی، ہن ہیٹر بالساں تاں شاید سکی جان۔ گائز، ہن پے گئی ہے شام، تاں اجے ماڑا نیکسٹ پارسل کونی آیا۔ چلو، اور نیکسٹ ولاگ وچ تساں کی میں دسی چھوڑساں۔ تاں میں ہاں چلو ٹائم نال اے ویڈیو میں ایڈٹ کری چھوڑی ہے، میں ہاں ٹائم نال اے ویڈیو اپلوڈ ہوئی جائے، کیونکہ تساں بھیناں بھرا سارے ویڈیو نے ویٹ کرنے ہونے ہو۔ سو میں ہاں چلو تساں کی ویٹ کرنا فیئر کوئی نہیں۔ سو کوئی نہیں، جیہڑا میں نیکسٹ دسنا چاہنی سی، او میں نیکسٹ ویڈیو وچ دسی گھنساں۔ اور امید کرنی ہے کہ اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اگر ویڈیو تساں کی پسند آئی تو پھر ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولیں اور چینل کی لازمی سبسکرائب کریں۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت آلی زندگی دین۔ تے ملنے ہیں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے حوالے۔